ناظرین قومی عوامی تحریک جو مرکزی صدر بہادر اگوان ایاز اسی بلی جوٹی 52 سال کے ناج عوامی تحریک تیل کے ماتری اگوان کلاش مکوانے کی اگوانی میں راٹھوڑا اس نووند خان میں ملائی ہوئی قومی عوامی تحریک جو نووند خان دلیل ساتھی راجیش راٹھوڑ جگدیش مکوانا کرشن مکوانا کشور راٹھوڑ منیش مکوانا دلیپ کمار گیراج راٹھوڑ ہیمن مکوانا چمن مکوانا ہریش مکوانا آکاش راٹھوڑ مکیش راٹھوڑ دنیش مکوانا بھیمراج مکوانا یہ بہن دوستن شرکت کی